خود اپنا حساب آپ سݨا، اپݨے آپ کوں خود حساب کر تے تیݙی عمر کیویں پئی گزردی ہے۔ او عمر ایویں نہ برباد کر، نیکی کما اڄ وقت ہووی۔ عمر ایویں نہ برباد کر، نیکی کما یارا اڄ وقت ہووی۔ او جیکے نہ سمھدے ہن سیجے سوا، اڄ ونڄ ستے ڳل وچ کفنی پا۔ ہا کاٹن دے کپڑے پاوݨ والے والے اڄ ونڄ ݙیکھو تے مٹی دے مݨ انہاں دے متھوں ہن۔ گئے یا نہیں گئے؟ تیݙا ابا گیا، تیݙی جیجل امڑ ڳئی، تیݙے بھرا ڳئے، ݙاݙا پرݙاݙا ڳیا، ڳوٹھ دا چنڳا مڑس ڳیا، او ادا اڄ صبح اساݙا وارا ݙیکھݨ والا اے۔ جیکا دولت تئیں کمائی اے، جیکے پیسے تئیں کمائے نے، ایہے قبر وچ نال نہ ہلسن، ایہے بچے، ایہے ابو امو مٹھ مائٹ قبر وچ نال نہ ہلسن، قبر وچ ہلسیں تے صالح عمل تے ہلسن۔ جیکے نہ سمھدے ہن سیجے سوا، اڄ ونڄ ستے دل وچ کفنی پا۔ مٹی دے وچ تھی ڳئے فنا، نیکی کما اڄ وقت ہئی۔ عمر ایویں نہ برباد کر، نیکی کما اڄ وقت ہئی۔ پہلا سوال عمر دے بارے وچ تھیسی۔ عن عمره فیما افناہ، سݨا اپݨی عمر تئیں کیہڑے کمیں وچ گزاری ہئی۔ ۽ ٻیا سوال تھیسی۔ وعن شبابه فیما ابلاہ، اللہ تے کنوں پچھسی ٻدھا تئیں جوانی کیہڑے کمیں وچ گزاری ہئی۔ حسن ݙتم جوانی ݙتم تیکوں میں اکھیں دی روشنی ݙتم، ہلݨ واسطے تیکوں پیر ݙتم، کم کار واسطے ہتھ ݙتم، ٻدھݨ واسطے کنیں دی نعمت تیکوں ݙتم، الاوݨ واسطے زبان ݙتم، اے میݙا ٻانہاں ٻدھا ایہے جوانی والے وقت تیݙے کیویں گزریے، اے جیکے میں نعمتاں تیݙے جسم وچ ݙتیاں، انہاں نعمتیں کوں تیں کیڑھے کمیں وچ استعمال کیتا؟ ݙوجھا سوال جوانی دے بارے وچ تھیسی۔ ول تریجھا سوال تھیسی، وعن مالہ من این اکتسبہ، مال کتھاں کمایا ہوی؟ پیسے، ݙوکڑ، دولت تیں کتھوں حاصل کیتی؟ پائی پائی دا پچھاݨاں تھیسی، روپے پیسے دا پچھاݨاں تھیسی، ہزار لکھیں دے تے حساب تھیسن پر ہکڑی پائی ایں دا تے اللہ پچھاݨاں کریسی کتھوں کمایا ہوی۔ اڄ کوئی رشوت ٻیٹھا گھن ڳئے، کوئی ویاج پیا گھن ڳئے، ویاج کوں اڄ گناہ نہیں سمجھدے۔ سݨسو حدیث میݙے نبی دی، میݙے نبی دا فرمان سݨسو، سجاڳ ٻیٹھے ہو۔ میݙے نبی فرمیندن ہکڑا روپیہ ویاج دا گھنے۔ گھݨے؟ ڳالھایو گھݨا؟ ہکڑا روپیہ ویاج دا گھنے۔ اوݙوں کعبے وچ اندر ونڄی اپݨی جیجل ماء نال زنا کرے۔ اپݨی جیجل اماں نال زنا کرے۔ اوہا وی کعبۃ اللہ شریف وچ اندر۔ زنا ڪري، اي ته ڪيڏا وڏا گناهه آهي، ڪيڏي وڏي بي حيائي اهي، ڪيڏي وڏي بي شرمائي اهي جو اپڻي جيجل ماء نال بي حيائي، ڪالا منهن اپڻا ڪري ماء جيجل نال، سو به ڪعبي the اندر وڃ ڪري. اهو ايڏا گناهه هڪ پاسي، هوڏو هڪڙا رپيا وياج دا گني، هي هڪڙي رپئي وياج والي دا گناهه اڃا زياده آهي. هڻ سڻائو، ماڻهو وياج ڪون گناهه نهين سمجهدي، رشوت گهنڻ ڪون گناهه نهين سمجهدي، نياڻيان پيسي تي ويچيندي پين، پيسي تي، ٻچي اپڻي پيسي تي وڪڻ ڇوڙي دين، ادا اهو حرام اي هڪڙا رپيا گهنڻ، نياڻي کپا پيسي تي هڪڙا رپيا گهني حرام اي ناجائز اي، جيئن ڪتا کاوڻ حرام اي، سوئر کاوڻ حرام اي، تيوين رشوت کاوڻ، وياج تي پئسي کاوڻ، نياڻي کپا هئي تي پئسي گهنڻ به ايوين حرام اي جيئن سوئر حرام اي. عن ماله من اين اڪتسبه الله تعالي سوال ڪري ٿي ٻڌا ٻڌا مال تئين ڪٿون حاصل ڪتا ها اوي ول چوٿا سوال ٿيسي وعن ماله فيما افناه جيڪو مال تيڪون مليا اهو مال تئين ڪهڙي ڪمي وچ خرچ ڪتا ها. مال ڪهڙي ڪهڙي مقصد تي تي خرچ ڪيتا ها پائي پائي دا پڇاڻا ٿيسي ودا اڄ ڪو اين پيسي وچون زنا ڪري نشي پيئي گناهه the ڪم ڪري پيسا الله ڏتا اي زمين تيڏي وچون فصل پيا پيدا ٿيندي اهو فصل ڏيوڻ والا آکو الله اي ڪون اي. ڳالهو ڳالهايو سڻايو ڪون اي الله the ذات اين تين اپڻي گهر the ان دي داڻي وڃ کيڙي وچ ڇٽ آندا پيائين اوئين کيڙي وچون مٽي وچون اي سلي ڄماوڻ والا الله اي تيلي وچ سنگ رکاوڻ والا سنگ وچ داڻي ڄماوڻ والا آکو ڪون اي آکي اي داڻي ڪون ڄميندا اي تئين هڪڙا ڪٽا هڪڙا پاچڪا ٻج ڇٽ آئين ول پٽئي والي ڏينهن تي ٽرالي ان the ڀر آندا پيائين اها برڪت ڪنهن ڏتي اهي اناج ڪنهن ڏتي. اها دولت ڪنهن ڏتي؟ الله جيڪو پئسي ڏيوي، داڻي ڏيوي، تون ول اهي پئسي شراب تي، ٺري تي خرچ ڪرين، اهي الله جي ڏنل حلال رقم ڪون تون زنا وچ، شراب وچ خرچ ڪرين ته اهو پڇاڻا ته ٿيوڻ کپي يا نه کپي؟ ٿيسين، ضرور پڇاڻا ٿيسين، پائي پائي دا ته ڪٿي خرچ ڪيتا هوين؟ ميڪون سڻاء، هڪڙا ماڻهو اهي جيڪو روزانو هڪڙا سگريٽ دا پاڪيٽ هڪڙا پاڪيٽ پيندي. ڀئي هڪڙا پاڪيٽ گهڻي دا اهي؟ سو روپيا. سو روپئي دا هڪڙا پاڪيٽ. هڻ روز هڪڙا پاڪيٽ پيوي، روز سو روپئي the cigarette ته مهيني وچ گهڻي ٿي وئي؟ 3000. 3000 جي مهيني وچ 3000 ول سال پيري ٽٻارو 36000 روپيه سال جي ٿي گئي. ڏون سال سگريٽ پيوي ٽرائي سال چار سال پنج سال تي گهڻي لک ٿي ويسن. حساب هزارين جا نه لکين وچ وڃي پوسين. او ادا اهي حلال پئسي نه راهي خدا نه راهي رسول. سگريٽ پيوڻ والا نه اي وچون ديني فائدا نه دنياوي فائدا نه جسم دا فائدا نه دنيا دا فائدا نه قبر دا فائدا نه آخرت دا فائدا. ميڪون سڻائو جي فائدا هوي ته مين به پيوڻ شروع ڪران اپڻي مريدين ڪون به حڪم ڏيندا هڙئي چئين سگريٽ پيوڻ شروع ڪري ڏيو. سگريٽ پيوڻ والي اڄ مين قرآن مٿي تي رکيندا تساڏي مڪون سڻائو گهڻي فائدي تي ڪون ملي هن. ڊاڪٽر اکيندي پيرس ڪينسر the بيماري سگريٽ وچون پيدا ٿيندي هي ڦڦڙي the بيماري. پيدا ਥੀਂਦੀ ਏ। ਹਜ਼ਾਰੋਂ ਬੀਮਾਰੀਆਂ ਈ ਸਿਗਰੇਟ ਚੂਹੇ ਪੀਵਣ ਵਿੱਚੋਂ ਪੈਦਾ ਥੀਂਦਨ। ਅਦਾ ਪੈਸੇ به ਆਪਣੇ ساڻي، بيمار به ਆਪਣੇ آپ کون ڪري، اهو به تيڏا عقل اي؟ ها، ايوين نه. مثال جي ڳالهه، مثال هڪڙا ماڻهو هوي، اي 100 روپئي دا نوٽ اي، 100 روپئي دا، اهڪون جو نه ايوين گول ڪر ۽ اتھان ماچيس the تيلي ڏيوي، ماچيس the تيلي ڏيوي ۽ اهنجي سوٽي ڀري، تسان ڪيا آکيسو، چريا اي يا سياڻا اي؟ سڻائو نه، ڪيا آکيسو، چريا اي يا سياڻا اي؟ ير ڏيک چريا آکيا اي، پيسي اپڻي هٿين نال پيا سڙيندي، ابا تون اينهين پيسي وچون وڃي روح افزا شربت پي، تون اينهين پيسي وچون وڃ صوف کا، ڪيلي کا، ڏاڙهون کا ته فائدا ٿي وئي، جسم وچ طاقت ملئي، سگريٽ دونهين پيوڻ وچون فائدا ڪهڙا اهي؟ اهي جيڪو سگريٽ پيندا آهن، اهي سو سو the, پنج پنج سو the, هزار the note اپڻي هٿين نال سڙيندا بيٺا اهي. آک ميڪون سڻا اهو سياڻا اهي يا پاڳل آکيسين؟ ها هون ته سائين وڏا دانا آهين، ڪير تيڪون چريا آکي ته ناراض ٿي ويسين، مين وري چريا؟ پر تون اپڻي آپ کون ڏيک، اپڻي ڪردار ڏيک، اپڻي عمل ڏيک، ڪيا ڪريندا وتئين؟ او ٿا، او مٺا سياڻا ٿي، اها پائي پائي دا الله the گورک وچ حساب تي ڪري ٿيسين. مين نهين آندا، ميري سهڻي نبي دا فرمان اي، وعن ماله فيما انفقته، پائي پائي دا پڇاڻا ٿيسين ته اها ڪهڙي ڪم وچ خرچ ڪيتي هوي، ۽ پنجا سوال ٿيسين، وعن وماذا عمل فيما علم، جيڪا تيڪون معلومات حاصل ٿئي هئي انهي تي عمل به ڪتئي يا نه؟ وعظ سڻي اڳي خبر ڪونه هئي، اڄ مثال اڄ هي مجلس وچ قرآن سڻيئي، حديث سڻيئي، نبي دا فرمان سڻيئي، اها خبر پئي يا نه پئي؟ علم آيا يا نه آيا؟ اها تيڪون معلومات ملي يا نه ملي؟ هن قيامت جي ڏهاڙي الله تعاليٰ پڇا ڪري سهي ته جيڪا وعظ ٻڌئي، تقرير ٻڌئي، انهي تي عمل ڪتئي يا نه ڪتئي؟ قرآن سڻيئي، انهي تي عمل ڪتئي يا نه ڪتئي؟ اهي پنج سوال ٿيسن. لا تزول قدم ابن آدم حتي يسأل عن خمس، ڪنهن the پير اپڻي جڳهه تون چور نه سگهسين، جيسيتائين اين پنجين ڳالهين دا الله قهار ذات ڪون جواب نه ڏيوي، تيسيتائين اپڻي جاء تون چل نه سگهسين، هل نه سگهسين. او ادا، او مٺا، هڻ اهي پنج سوال جيڪي ٿيسن، اڄ مديني واري سائين اسان ڪون سڻا ڏتين، هڻ ذرا اپڻي دل ڪنون پڇ، ميڪون جواب ڏي ته تو عمر ڪٿان گذاري، جواني ڪٿان گذاريئي، مال ڪٿون حاصل ڪيتئي، مال ڪهڙي ڪمي وچ خرچ ڪيتئي، تقرير وعظ سڻي عمل ڪيتئي يا نه، اهي پنجين ڳالهين دا جواب ڏي، جيڪو قيامت جي ڏهاڙي تي ڪو جواب ڏيڻو پوسي. قرآن سچ آهي، ميڏي نبي دا فرمان سچ آهي، اهي پنجين ڳالهين دا تيڪون جواب ڏيوڻا پوسي، اڄ تون سوچ ته اهي پنج ڳالهين دا ڪهڙا تين جواب تيار ڪيتي. هو عمر ايوين نا برباد ڪر، نيڪي ڪما اڄ وقت هئي. هي ادا عمر ايوين نا برباد ڪر، نيڪي ڪما اڄ وقت هئي. سنڌا سياڻا يار هڻا، رک اڳتي سڌا ڪو خيال هڻا، سر جان باري پار ڪرنئي تي ڪو لمبا سفر، سر جان باري پار ڪرنئي تي. تيڪون لمبا سفر۔ بٺوري وچ وڃي شام دا ولاسي، سجاول وڃي شام دا ولاسي، ڪراچي وڃي اڄ نه آيا ته سڀاڻي ولاسي، ڪراچي وڃي اسلام آباد وڃي ڏو ٽائي ڏينهن ڪنون پڇي واپس آسي، حج تي وڃي عمري تي وڃي 10 15 ڏينهن ڪنون پڇي ول واپس آسي، پر يار جيڪو قبر ڏي گيا ول نه واپس آيا. سڻائو ڪوئي موٽيا هي قبر وچون ڪوئي واپس ول آيا هي. تيڏي امان جيجل گئي ٻچي کون روتا ڇوڙ گئي ول انهان کون پرچاوڻ the مهلت ڪو مل نه سگهي. الله الله روايت وچ آندي جڏهن نبي the نياڻي جنت the مالڪياڻي حضرت بي بي فاطمة الزهراء رضي الله تعالي عنها جي وصال دا وقت ويجها آيا اونهي وقت حضرت علي کون پڪاريندي اي اي ميڏا گهوٽ علي ميڏي ڪول آ اڄ تيڏي ڪنوار فاطمه تي ڪنهن جدا ٿي وڻو علي علي مين آخري وصيت ڪريندي پئي آن ميڏي اي وصيت ياد رکي اي علي اڄ تيڏي نڄ تيڏي ڪنوار فاطمه الله جي ملڪ ڏي وڃڻ واري اي. اي علي! مين تيڪون وصيت پئي ڪريندي آن، ميڏي ٻچي حسن دا خيال ڪرين، ميڏي ننڍڙي ٻچڙي حسين دا خيال ڪرين. حضرت علي فرماوڻ لڳي، اي بي بي! جي تيڏي ٻچي ان تاں پھر ميڏي به ٻچي ان، ميڪون به پياري ان. بي بي فرماوڻ لڳي، علي! جيڪو پيار اما اپڻي ٻچي کون ڏيندي اي، اهو پيار ابي کون ڏيوڻ نهين آندا. اي علي! ميڏي ٻچڙي دا خيال رکي. يا علي! اي علي! اي تيڪون مين اي وصيت پئي ڪريندي آن، ميڏي صندوق وچ هڪڙا ڪاغذ دا ٽڪڙا رکيئي، جيڏي مهل مين دنيا تون لاڏاڻا ڪر وڃان، اهو ڪاغذ دا پرزا ميڏي ڪفن وچ گهٽي، دفن ڪرڻ ڪنون اڳي، اهو ڪاغذ دا ٽڪڙا ميڏي ڪفن وچ گهٽي پڇي ميڪون دفن ڪرين. حضرت علي فرماوڻ لڳي، اي بي بي! اين ڪاغذ دا ڪهڙا راز اي؟ اهو ڪهڙا ڪاغذ اي جو تون اپڻي ڪفن وچ پئي گهٽويندي ائين؟ بي بي فاطمه فرماوڻ لڳي، علي! جڏهن تيڏا ميڏا نڪاح پيا ٿيوي، ميڏي بابي محمد ڪريم مين کنون پڇا، اي فاطمه! علي تيڪون گهوٽ ڏيوان ڳالهه تيڪون قبول اي يا نه؟ تيڏا حق مهر سڄي دنيا جي نعمتان تيڏا حق مهر بڻيندي پيون. مين آکيا بابا سائين ميڪون علي گهوٽ قبول اي پر دنيا ديان نعمتان حق مهر اهو ميڪون قبول نهين. جبريل آيا عرض ڪيتس يا رسول الله فاطمه کون آکو ته جنت ديان نعمتان تيڏا حق مهر بڻيندي اون اهين حق مهر تي علي تيڪون گهوٽ قبول اي يا نه؟ مين آکيا بابا سائين ميڪون علي گهوٽ قبول اي پر جنت ديان نعمتان حق مهر ميڪون قبول نهين. پڇي بابا سائين پڇڻ لڳي، فاطمه! ڪهڙا تيڏا حق مهر مقرر ٿي وي، تيڏي ڪيا مرضي اي؟ مين آکيا بابا سائين! آ تساں هر وقت اپڻي امت دے واسطي پريشان رهندي او، امت دے واسطي رو رو تے دعاواں منگدے او، ڪڏهن گهر دی خلوتون وچ، ڪڏهن صحابه دے جھرمٹ وچ، ڪڏهن مسجد نبوي وچ، ڪڏهن جنت البقيع وچ وڃ امت دے واسطي دعاواں کریندے او۔ میں ایہو سوچیندی پئیاں میݙا حق مہر تیݙی امت۔ امت the شفاعت مقرر تھیوے۔ جڏهن قيامت دا ڏهاڙا ٿيسي، جڏهن گنهگار امت الله the دربار ۾ پيش ٿيسي، اوڏي مهل ۾ حق مهر تيڏي امت the شفاعت پيش ڪران، تيڏي امت کون ڇڙان جنت ڏي الله تعالي اجازت ڏي. پڇي جبريل الله وٽون اهو ڪاغذ لکوايو، صداق فاطمة الزهراء شفاعت امت محمد رسول الله، فاطمة الزهراء the دا حق مهر حضور دی امت دی شفاعت مقرر کریندے پئے سن۔ اهو ڪاغذ جبريل آسماني تون چا آيا ها، هڻ اهو ڪاغذ ميڏي ڪفن وچ رکي قيامت دي ڏهاڙي ۾ رب the بارگاهه وچ اهو ڪاغذ پيش ڪر، اپڻي بابي دی امت دی شفاعت ڪريسان. ودا اها وصيت ڪري ڪرينديان ۽ بي بي فاطمة الزهرا دا دم پرواز ٿي ڳيا، وڃان تون اپڻي رب نال ملي. ودا اي دنيا هميشه ٽڪڻ the جاء نهين، جو جيڪڏهن دنيا هميشه رهڻ the جاء هووي ها ته نبي the نياڻي چون پرده نه فرماوي ها، خود ميرا سهڻا نبي اي جهان تون پرده نه فرماوي ها، جنهن the واسطي هي سارا جهان الله پيدا ڪيتا، اهو محبوب اي جهان تون پرده فرما ڳيا ته اي اسان the واسطي وڏا سبق اي، اڄ نه سڀاڻي، سڀاڻي نه پرين اسان کون ٻي جهان ڇوڙڻا پوسي. ها ڪوئي هڪڙا ميڪون سڻاوي ته مين ستئين جيرا هوسان. ڪوئي هي تسان يار ٻروچ زراور ماڻهو هو، تسان زور متان هميشه جيوو. ڪو هڪڙا آکي ۾ ڪو جواب ڏيوي ته مين ستئين جيرا هوسان. ڀلا ڪنهن ڪون پڪ هووي ته مين 10 سال جيرا هوسان. ڀلا ڪنهن ڪون پڪ هووي مين 10 مهينا جيرا هوسان. 10 مهيني وڏي ڳالهه اي، 10 ڏينهن the پڪ ڪونهي، 10 منٽين the پڪ ڪونهي، 10 سيڪنڊ the به پڪ ڪونهي. او دا اي جهان فنا دا مڪان اي، اڄ نه سڀائين، سڀائين نه پرين، اتھون هلڻا پوسين، الله the حضور وچ پيش ٿيوڻا پوسين. او دا اها دولت ڪم نه آسئي، اهي ٻني، وني، زر، زيور، اولاد، عيال، ڪا شيء ڪم نه آسئي. پهلا پهلا سوال ٿيسي، نماز پڙهندا آهين يا نه؟ پهلا ڪيس الله the court وچ پهلا ڪيس هلسي، نماز پڙهندا هوين يا نه؟ او ادا اذان سڻندا پيئين، لائوڊ تي آواز پيا اندائين، حي علی الصلوة حي علی الفلاح، اچو نماز تي، اچو ڇوٽڪاري تي. ٻڌايو اهو رب جو سڏ آ نه؟ اهو واحد القهار جو سڏ آ نه؟ ڪنهن جو سڏ آ؟ وڏيري جو سڏ ٿئي ته ويندؤ ڪونه ويندؤ؟ سپاهي سڏ ڪري ته ويندؤ ڪونه ويندؤ؟ مجاهدا صوبيدار سڏ ڪري ويندؤ ڪونه ويندؤ؟ امير جي سڏ تي وڃو، سپاهي جي سڏ تي وڃو، پر الله جي سڏ تي ويندؤ يا نه ويندؤ؟ جواب ڏيو مون کي، الله جي سڏ تي ويندؤ يا نه ويندؤ؟ جيڪي ويندؤ سي هٿ مٿي ڪرو. رب جي سڏ تي ويندؤ ته پوء عهد ڪيو، وعدو ڪيو، انشاء الله نماز نه ڇڏبي. پنج وقت نماز پڙهبي. ڇا ٿا چئو؟ پنج وقت نماز پڙهبي. او ادا مسجد کي آباد ڪر. پيء ماء جيرا هجنئي نه، ابي امڙ جي خدمت ڪر. رضا الرب في رضا الوالد. مديني واري سائين فرمايو ته الله جو رضامندو پيء کي راضي ڪرڻ ۾ آهي. جنهن تي پيء راضي آهي ان تي الله به راضي آهي. والجنة تحت اقدام الامهات جنت جيجل ماء جي پيرن جي هيٺئون آهي. جنت ڪٿي آ؟ بهشت ڪٿي آ؟ جواب ڏيو. امڙ جيجل جي پيرن جي هيٺئون جنت رکي آ. جي امان کي راضي ڪئي، ابي کي راضي ڪئي، جنت جا در رب تنهنجي لاء کولي ڇڏيا. پوء مٺا ته پنهنجي پيء ماء جي فرمانبرداري ڪيو، انهن جي خدمت ڪيو، مسجدن کي آباد ڪيو، ڪوڙ نه ڳالهايو، حرام نه کائو، حلال ڪمايو، ٻچن کي به حلال کارايو. ڪمند جي ٽرالي ڀري ٿي وڃي نه ته پويون پٽ پٽان لڳي پئي آ. ڄڻ ڪمند ڏٺو ئي ڪونه هجيس. او ادا! اها جيڪو هڪڙي گري پرائي ڪمند جي کاڌئي نه، قيامت جي ڏهاڙي ۾ انهي ڦڙي ڦڙي رس واري جو حساب ٿيندي. ذري ذري جو پڇاڻو ٿيندي الله جي ڪورٽ ۾. او منهنجا ادا! پرائي شيء نه کائو، حلال کائو، پنهنجي ٻچن کي به حلال کارايو. هڪڙو اصحابي سڳورو هو، نالو هوس حضرت سيدنا ابو جندل، سڀ چئو رضي الله تعالٰي عنه. اصحابي سڳورو فجر جي نماز پڙهي ۽ تڪڙو گهر ڏي ڊوڙي وڃي. روز فجر پڙهي تڪڙو ڀڄي وڃي گهر ڏي. حبيبن ڪريمن هڪڙي ڏينهن پڇيس ته ابو جندل ڇو تڪڙو ڊوڙي گهر ڏي ويندو آ؟ عرض ڪيائين يا رسول الله! پاڙيسري جي گهر جي کجيء جو وڻ آ، ان جون ٽاريون منهنجي گهر ڏي جهڪي پيون آهن. هينئر ڏوڏن جي موسم آ، کجور جي موسم آ، رات جو هوا تي ڏوڏا ڪري پوندا آهن، پاڙي واري جي کجور جا ڏوڏا منهنجي گهر ڪري پوندا آهن، تڪڙو ڊوڙي ويندو آهيان، اهي ميڙي پاڙي واري جي گهر اڇلائيندو آهيان، منهنجا ٻچڙا ننڍڙا آهن، متان اٿن، پرائو ڏوڏو کائن، متان قيامت جي ڏهاڙي پڇاڻو نه ٿئي. پاڻ ته بچي پيو، پر پنهنجي ٻچن کي به پرائي شيء کان بچائي پيو. سائين ڪريمن کي ان جي ڳالهه ڏاڍي وڻي. حضور جن ان پاڙي واري کي گهرايو، جنهن جي کجور هئي. سائين جن فرمايو ته اها کجي جو وڻ تنهنجو آ؟ چي ها يا رسول الله منهنجو آ. اهو هجي منافق، ڇا هجي؟ ظاهر ۾ ايمان اندر بي ايمان، منافق هجي. سمجهو ٿا؟ سائين جن انهي پاڙي واري کي چيو ته اها کجي منهنجي اصحابي کي ڏي، توکي جنت جون ڏهه کجيون جنت جون سون جي ٿڙن واريون ضامن مان محمد آهيان. ڏهه کجيون جنت جون ملندئي، اها کجي هن ابو جندل اصحابي کي ڏي. ته هو هيو منافق، چوڻ لڳو ته مان حاضر جو سودو غائب تي نه ڪندس. معنيٰ هيء حقي منهنجي گهر ۾ کڄي بيٺي آ، جنت واريون الهي ملن الهي نه ملن. بيمان، منافق، اهي حضور جي ڳالهه تي هن کي يقين نه پيو اچي ته جنت واريون الهي ملن نه ملن، هيء گهر اچي کڄي ڏئي ڇڏيا. ته عاشق ابو بڪر به ته ويٺو هو نه. صديق اڪبر عرض ڪيو، يا رسول الله! اهي جنت جون کجون مون کي ڏيو، منهنجي باغ جون ڏهه کجون چونڊي ڀلي کڻي. سائين جن فرمايو ته اهو سودو قبول ٿئي؟ چي ها سائين اهو قبول آهي. ابوبڪر جي باغ جون ڏهه کجون منافق کنيون ۽ چيائين ته منهنجي گهر واري کجي اصحابي کي ٿو ڏيان، پر وري به من ۾ هن کي اڃا مير هجي، منافق کي. سوچين ته کجي ته منهنجي گهر بيٺي آهي نه، ڪجهه ڏوڏا مان به پيو کائيندس. سائين جن ان جي دل واري ڳالهه سمجهي ويا. سهڻي نبيء کي رب دل واري ڳالهين جو به علم ڏئي ڇڏيو هيو. سائين سمجهي ويا ته هي دل ۾ منافق سوچيون ويٺو آ ته کجي منهنجي گهر ۾ بيٺي آ، ڏوڏا مان کائيندس. حضور جن هيئن آڱر جو اشارو ڪيو. اشارو ڪيائون ته منافق جي گهر منجهان اها کجي منتقل ٿي صحابي جي گهر ۾ اچي. سبحان الله حضور جو اشارو ٿئي ته کجي به چيو مڃي، کجي به مصطفيٰ جو حڪم مڃي. وڻ، ٻوٽا، جهنگل جا جانور به مديني واري کي سڃاڻندا ها، چيو مڃندا هئا. منهنجي محمد جي اڳيان ادا جهڪي جهڪي وڻ به ها سجدا ڪندا منهنجي محمد جي اڳيان ادا جهڪي جهڪي وڻ به ها سجدا ڪندا. ها وتا. ته اصحابي سڳوري پاڻ ته بچو پرائي کجور کائڻ کان پر پنهنجي ٻچن کي به بچائي پيو. ان جو بدلو وري ڪهڙو مليس؟ اها کجي جيڪا پرائي گهر هئي مديني واري هن جي گهر ۾ منتقل ڪري ڏني. ها پوء چئو ته انشاء الله حلال کائينداسين. حلال کائينداسين. پرائي شيء جي ويجهو نه وڃبو. پرائي شيء نه کائبي. حلال کائو. ٻچن کي به حلال کارايو. پٽ جيڪو هڪڙو گرهه حرام جو ٿو کائي نه 40 ڏينهن ان جي دعا قبول نه پوندي. 40 ڏينهن تائين ان جي دعا رب وٽ نه کڻندي آ، جيڪو حرام پنهنجي پيٽ ۾ وجهي ٿو. سائين فرمائن ٿا، من اڪل لقمة من الحرام، جيڪو هڪڙو گرهه حرام جو کائي، فعليه لعنة الله والملائڪة المقربين، انهي ماڻهو حرام کائڻ واري تي الله جي لعنت آ، مقرب ملائڪن جي لعنت آ، ستن ئي آسمانن جا ملائڪ انهي تي لعنت ٿا وسائن، جيڪو هڪڙو گرهه حرام جو پيٽ ۾ ٿو وجهي. مان توهان کان پڇان ٿو ته ٺرو حلال آ يا حرام آ؟ شراب حلال آ يا حرام آ؟ ها او ادا او مٺا پرائي شيء نه کائو، حرام شيء نه کائو، ناجائز شيء نه کائو، پاڻ به حلال واپرايو، ٻچن کي به حلال واپرائڻ جي هير ڏيو. نيڪي جي رستي تي هلو، منهنجي سهڻي نبي جي سنت، شريعت، دين واري رستي تي هلندي تنهنجي دنيا به آباد تنهنجي آخرت به آباد ٿيندي. ادا قرآن ٻڌو ته ان تي عمل ڪيو. الله ٿو فرمائي ولتنظر نفس ما قدمت لغد هر انسان ڏسي ته ان سڀاڻي يعني قيامت جي ڏهاڙي جي لاء ڇا ٺاهيو آهي ڇا تيار ڪيو آهي. مان پاڻ کي ڏسان، توهان پاڻ کي ڏسو. هر ڪو پنهنجي پنهنجي پاڻ کان پڇي ته انهي آخرت جي لاء، قيامت جي ڏهاڙي جي لاء ڇا ٺاهيو آ. او ادا! اڄ وقت اٿو، اڄ ٽائيم اٿو، پنهنجي آخرت ٺاهڻ جو اڄ وقت آ. سڀاڻي جو انتظار نه ڪيو، متان سڀاڻي جو سج نصيب ۾ لکيل ئي نه هجي. هو ڪري وٺ جيڪي ڪرڻو ٿئي، وري واپس نه ورڻو ٿئي. ڪري وٺ جيڪي ڪرڻو ٿئي، وري واپس نه ورڻو ٿئي. حساب ڪتاب ٿيڻو ٿئي. ساري سڀ صاف ڏيڻو آ. ڇڏي هن دار دنيا کي قبر ڏي نيٺ هلڻو آ. اتي نئي ڌوڙ ۾ وجهندئي ساميء ۾ نيٺ سمهڻو آ. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير اهل سنت. ودا او مٺا پنهنجي اڳتي جي لاء تياري ڪيو عمل صالحن جي نماز پڙهو ذڪر ڪيو قرآن جي تلاوت ڪيو ۽ منهنجا ادا پنهنجي ابي امڙ جي خدمت ڪيو نيڪي جي جا ڳالهه ٻڌو ان تي عمل ڪيو. پنهنجي پاڙي وارن سان سٺو سلوڪ رکو. پنهنجي پاڙي وارن کي جيڪو ڏکائي رنجائي ٿو نه ان کي جنت جي خوشبوء به نصيب نه ٿيندي. پنهنجي پاڙي وارن کي نه ڏکايو او منهنجا ادا پنهنجي وڏن جي عزت ڪيو ننڍن سان ٻاجهه ڪيو. سائين فرمائن ٿا ليس منا من لم يرحم صغيرنا ولم يوقر ڪبيرنا جيڪو اسان جي ننڍن تي ٻاجهه نه ڪري. وڏن جو ادب احترام نه ڪري اهو اسان جو نه سڏائي. مديني وارو فرمائي ٿو اهو منهنجو نه سڏائي، منهنجو غلام ناهي جيڪو وڏن جي عزت نه ٿو ڪري، ننڍن جي مٿان ٻاجهه نه ٿو ڪري. مٺا محبوب جو حڪم ٻڌي عمل ڪندي رب تنهنجي دنيا به موچاري ڪندو، آخرت به موچاري ڪندو. رب ڪريم جو چوڻ توهان سان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. مديني واري سائين جي سنت، شريعت ۽ دين جي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. وما علينا الا البلاغ. الله آمين. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه أجمعين. يا رب بالمصطفى بلغ مقاصدنا. الله آمين. واغفر لنا ما مضي يا واسع الڪرم. يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي من جون مرادون پوريون فرماء. جي ڳالهيون ٻڌيون سين انهن تي عمل جي توفيق نصيب ڪر. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفاء ڪامله نصيب ڪر. جن هي محفل سجائي آ انهن کي شاد ۽ آباد رکجان. جيڪي هن محفل ۾ وکون ڀري آيا، مولا سڀني جي حاضري پنهنجي در تي قبول ۽ منظور ڪر. جي ڳالهيون ٻڌيون سين منهنجا مالڪ انهن تي اسان سڀني کي عمل جي توفيق ڏي. ان الله وملائڪته.